چھٹی ہوسی۔ السلام علیکم ویور، تساں سارے منظر ݙیہدے پئے وے، چھوٹے ننھے منے ٻال میݙے کٹھے ویڈیو بݨاوݨ کیتے کتنا خوش ہن تے انہیں کنے کجھ پیغام گھنݨا چاہسوں۔ اے مٹی دے برتن بݨائی ٻیٹھن، مٹی دے تھاں بݨائی ٻیٹھن، کتنا ہی خوش ہن، کیونکہ اڄ اتوار دا ݙیہاڑ ہے ویور، تے انہیں کوں چھٹی ہے۔ تے اساں انہیں کنے کجھ پیغام گھنݨا چاہوں، انہیں مٹی دے برتن کیوں بݨائے؟ اقصیٰ، تیں ݙساوݨے ساݙے ویور۔ اچھا ننھی منی ٻال، اے تساں اے ݙساؤ، اے مٹی دے برتن تساں کیوں بݨائن؟ اے میݙے چھوٹی ننھی منی بھیݨ ہے تے اپݨے دوستیں واسطے، انہاں دل خوش تھی ویسی تے اساں اپݨے دوستیں واسطے بݨائن تاکہ امی ابو کولوں پیسے نہ منگن، او غریب ہن سارے، مہنگائی دا دور ہے۔ ویور، ایں ٻال دے آکھݨ دا مقصد اے ہے، ایں ننھی منی ٻچی دے آکھݨ دا مقصد اے ہے، انہیں مٹی دے برتن ات ڳالھوں بݨائن کیونکہ انہیں دے والد صاحب تے والدہ صاحبہ او فصل کرݨ ڳئے ودن، کیونکہ تہاکوں پتہ ہووے کہ اڄ کل سیزن ہے، چاولیں دی کٹائی تھیندی پئی ہے۔ سارے ماء پیو انہیں دے او اݙے ڳئے ودن چاول کپݨ تے، لہذا اے اپݨے ننھے منے سہیلیاں کوں، ننھے منے بھیݨیں بھراویں کوں کھݙاوݨ دی خاطر ایں ٻچی نے ہک اینجھا سلسلہ کم کیتے کہ جیڑھا انہیں ٻالیں کوں خوشی پہنچے تے ٻال وی خوش۔ چھوٹی ننھی منی ٻال، اے تساں ݙساؤ کہ تساں اے مٹی دے برتن اے کیویں بݨائن؟ اساں پہلے گارا لوہے چ ولا، لوہ شو کے ولا اساں مٹی دے تھاں بݨائے، ولا پچھے اساں ہفتے دے بعد دھپ تے رکھے، ولا سک پن، ولا کھید۔ اچھا۔ اے ہݨ بالکل تیار ہن تے ٻال ݙیہدے پئے وے ویور، اے کتنا خوش وی ہن تے کھیݙدے پئن۔ ویور، ہݨ اساں انہیں کنے، جیڑھیاں انہیں چیزاں بݨائن تے اساں انہیں کنے ہݨ ناں پچھسوں انہیں چیزیں دا۔ اے ساݙے ویور کوں ݙساؤ کہ جیڑھی جیڑھی شے تساں بݨائے۔ اے دیگڑی ہے۔ ٹھیک ہے۔ یہ گلاس ہے، یہ منگری ہے جب اس سے ہم بھاجی کھاتے ہیں۔ ٹھیک ہے۔ یہ گلاس ہے جس سے ہم پانی پیتے ہیں۔ یہ صوفہ ہے، جب ہم بیٹھتے ہیں، سوتے بھی ہیں۔ کیا بات۔ اور یہ جس سے ہم کھانا کھاتے ہیں۔ ٹھیک ہے۔ اور یہ پلیٹ ہے، اور یہ کھیر کے دینے ہیں۔ ٹھیک ہے۔ اور یہ توا ہے جس سے ہم، نہیں، دیگڑی، روٹی۔ یہ توا ہے، جب ہم اسے روٹی پکا کر کھاتے ہیں۔ یہ چھوٹی منگری ہے، اس کے جوڑ ہم نے چھ بنائے ہیں۔ یہ بڑا منگری کس کیتے بݨائی ڳئی ہے؟ سالن کیتے بݨائی ڳئی ہے۔ اچھا۔ جیڑھے ساݙے مہمان آندن، انہیں کوں اساں چاول ݙینے سے، ولا اے چمچہ ہی انہیں کوں ݙینے سے۔ ویور۔ ویور، ساݙی ویڈیو دا اختتام تھیندا پئے۔ میں تہاکوں اے پیغام ݙیوݨا چاہندی ہاں کہ تساں اپݨے ماء پیو کوں تنگ نہ کیتا کرو۔ ویور، تساں اپݨے ماء پیو کوں تنگ نہ کیتا کرو۔ اگر تساں اوکوں تنگ نہ کریسو، او ہی خوش تھیسن۔ اگر او خوش تھیسن تاں اللہ تعالیٰ تہاݙے نال خوش تھی ویسی۔ ویور، تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہے تاں ایں ویڈیو کوں لائک کرو، شیئر کرو اور کمنٹ سیکشن میں اپݨی محبت کا اظہار کرو۔ پاکستان زندہ باد، والسلام۔ پاکستان زندہ باد۔ اگر اے ویڈیو، ٻالیں دی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تاں ضرور لائک کریسو، شیئر کریسو، کمنٹ سیکشن دے وچ اپݨی محبتیں دا اظہار وی ضرور فرمیسو۔ اے وی ݙسیسو کہ اے ساݙی ویڈیو، اے ٻالیں دی ویڈیو کیویں لڳی ہے۔ اگر اچھی لڳی ہے تاں ضرور لائک he کریسو تے انہیں ٻالیں کوں سپورٹ ہی کریسو، اچھے اچھے کمنٹس ہی کریسو۔